وٺنداسين. هيڊلائنز اوهان ڏٺيون هتي اوهان کي آگاهه ڪنداسين ملڪ ۾ ڪٿي گيس اڻلڀ ته ڪٿي پريشر گهٽ آهي. ملڪ ۾ گيس جو گهوٽالو شدت اختيار ڪري ويو آهي. گهرن جا چلها ٿڌا ٿي ويا آهن ۽ ماڻهو نيرن ڪرڻ بنا گهرن کان نڪرڻ تي مجبور آهن. ايل پي جي ۽ ڪاٺيون به وڌيڪ مهانگيون ٿي ويون. ذريعن موجب سردي وڌڻ سان گيس جو شارٽ فال به وڌيڪ وڌڻ جو خدشو آهي. ملڪ ۾ ڪٿي گيس اڻلڀ ته ڪٿي پريشر گهٽ آهي، ملڪ ۾ گيس جو گهوٽالو شدت اختيار ڪري ويو آهي، گهرن جا چلها ٿڌا ٿي ويا آهن ۽ ماڻهو نيرن ڪرڻ بنا گهرن کان نڪرڻ تي مجبور آهن، ايل پي جي ۽ ڪاٺيون به وڌيڪ مهانگيون ٿي ويون آهن. ذريعن موجب سردي وڌڻ سان گيس جو شارٽ فال وڌيڪ وڌڻ جو خدشو آهي. ملڪ ۾ ڪٿي گيس اڻلڀ ته ڪٿي پريشر گهٽ آهي، ملڪ ۾ گيس جو گهوٽالو شدت اختيار ڪري ورتو آهي.